إزي دمت مدرخ إرتراويان يوم دمت مدرخ بقانقوا تغرينيا سولوس عربن سنبتن بقوزات رأي إرترا كاب ساعة شمون تخسب ساعة شعات مشت أب حاتير معبل بعسرت حد شحن شو عتميتن 20 كيلو هرتز وأب 25 متر باند كمون فنونا بساتلايت ن 24 ساعات أب نايل سات بعسرت حد شحن 678 ميجا هرتز أب polarization vertical ديمقراطيا ولوط نمرقات ناب إيرتراز فنو مدب راديو إيرتراويان يوم إزي دمت مدرخ إيرتراويان يوم فيفن سولوموني سلام كما تمسيو كبرى سمعتنا أبناء لومي عربي 31 تقمتي كلتشان 14 مرمنا مجمريا زينا خنا قربينا أسعبنا كال أي كفال وانا وتبزاب مرمار قجلة ودب حوارات هاجرات هاب قداي إيرتران سومالن أدالينا لكم علينا بدحرزي ساموئيل مسآتو موسى مسكنا زكايدو على محتت حيزو قربيو سناي مكتتالنا مني لكم إزي دمت مدرخ إرتراويان يوم زين عنه كبرات خطاتلتي فلما رأستاتو
ኣብ ውሽጢ ሃገር ዝነጥፉ ኣባላት ዓርቢ ሓርነት ምስ መደብ መንእሰያት ድምፂ መድረኽ ቃለ መሕትት ኣካይዶም ኣብ ኤርትራ ዝምዝገብ ዘሎ ከቢድ ሰብኣዊ ግህሰት ጠንቂ ቀጻሊ ፍልሰት ዜጋታት ይኸውን ከም ዘሎ ፍልይቲ ልእኽቲ ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ጉዳይ ኤርትራ ወይዘሮ ሺላ ኪተሩስ ኣጠንቂቓ መንግስቲ ኤርትራ ኣጋጢምዎ ዘሎ ህዝባዊ ጽልኢ ንምዝላእ ኣብ ምስሉይ ጸወታታት ይሃልኽ ከም ዘሎ ተሓቢሩ ዜና ብዝርዝር ኣብ ውሽጢ ሃገር ብሓፈሻ ኣብ ከተማ ኣስመራ ከዓ ብፍላይ ዴሞክራሲያዊ ለውጢ ንምንጋስ ዝነጥፉ ዘለዉ ጀጋኑ ኣባላት ዓርቢ ሓርነት ብቐጥታ ካብ ኣስመራ ምስ መደብ መንእሰያት ድምፂ መድረኽ ቃለ መሕትት ኣካይዶም እዚ ብምትሕብባር መደብ መንእሰያት ድምፂ መድረኽን ካልኦት ኤርትራውያንን ወጻእተኛታትን ጋዜጠኛታት ንእዋናዊ ኩነታት ሃገር ኣመልኪቱ ዝተኻየደ ናይ ቴሌፎን ቃለ መሕትት ኣብ ናይ ትማሊ ሓሙስ 30 ጥቅምቲ 2014 ፈነወ ድምፂ መድረኽ መደብ መንእሰያት ቀዳማይ ክፋሉ ተቓሊሑሎ እቶም ስሞምን ቃንኦምን ንውሕስነቶም ተባሂሉ ዝተቐየረ ኣባላት ዓርቢ ሓርነት ኣብ ውሽጢ ኣስመራ ንዘሎ ኩነታት ዛዕባ ገይሩ ንዝቐረበሎም ሕቶታት ንጹር መልሲ ምሃብ ልዑል ኣበርክቶኦም ከም ዘመስከሩ ዘመልከቱ ኣብቲ ሕቶን መልስን ዝተሳተፉ ጋዜጠኛታት መላእ ሃገር ኣብ ከቢድ ፀጥታውን ማሕበረ ቁጠባውን ፀቕጢ ከም እትርከብ ካብ መልስታት ናይቶም ኣባላት ዓርቢ ሓርነት ክርድኡ ከም ዝኸኣሉ ኣገንዚቦም ኣባላት ዓርቢ ሓርነት ነቲ ኣብ ከባቢታት ኣስመራ ዝረአ ዘሎ ፀጥታዊ ስግኣትን ዝዓርግ ዘሎ ቁፅሪ ወተሃደራት ዴሞክራሲያዊ ምንቅስቓስ ህዝቢ ትግራይን መብርሂ ክህቡ ዝተሓተትሉ ነባሪ ከተማ ኣስመራ ኣብ ልዑል ስቕታ ሃልዩ ከምኡ እውን እምቢታኡ ኣብ ልዕሊ እቲ መንግስቲ ፀዊዕዎ ዘሎ ሓድሽ ታዕሊም ህዝባዊ ሰራዊት ኣትሪሩ ከም ዘሎ ብምምልካት እዚ ኣብ ከባቢታት ኣስመራ ዝረአ ዘሎ ንጡፍ ምንቅስቓሳት ወተሃደራት ደምሒት ነዚ እምቢታ እዚ ንምቁፃይ ብመንግስቲ ዝግበር ዘሎ ምቅርራባት ከም ዝኾነ ኣብሪሆም ኣባላት ዓርቢ ሓርነት ወሲኾም ህዝቢ ቅድሚ ሕጂ ርእይዎ ዘይፈልጥ ሕፅረት መሰረታዊ ጠለባት ህይወትን ኣገልግሎትን ኮይኑ እናሃለወ ዕድሚኦም ልዕሊ 50 ዝኾኑ ዜጋታት ነቲ ኣብ ሕማቅ ኩነታት ዝርከብ ስድራ ቤቶም ራሕሪሖም ኣብ መታሕት ናብ ዝርከብ መደበራት ታዕሊም ክወርዱ ምእዛዝ ዘይሓላፍነታዊ ከም ዝኾነ ድሕሪ ምግላጽ እምቢታ ኣባላት ህዝባዊ ሰራዊት ዝኾነ ሓይሊ ክቆፅዮ ከም ዘይኮነ ኣስሚሮምሉ ኣብ ከተማ ዝርከቡ ኣቦታት ደቆም ትምህርቲ ኣብ ዝጅምርሉ ዓመታዊ ስድራ ቤታዊ ንጥፈታቶም ኣሃዱ ኢሎም ኣብ ዝምድብሉን እዋን በተሓደ ኣብ ገጠራት ዝርከቡ ኣቦታት እውን ነቲ ናይ ሎሚ ዓመት ስቡሕ ክራማት መጥዩሎም ዘሎ ሰፊሕ ምህርቲ ዓጺዶም ኣብ ቆፎኦም ከይከዘኑ ከዓ በተኻልእ ብቶሎ ናብ መደበራት ታዕሊም ውረዱ ክትብሎም ዘይሓላፍነታውን ርኡይ ንዕቐትን ምዃኑ ቁጥዕኦም ዝገለጹ ኣባላት ዓርቢ ሓርነት መንግስቲ ነዚ ህዝቢ ኤርትራ ፈሊምዎ ዘሎ ዘይጎነፃዊ ተቃውሞ ንምንብርካኽ ዝተፈላለዩ ከይሲ ሓሳባት ይኣልም ከም ዘሎ ኣቃሊዖም እቶም ኣባላት ዓርቢ ሓርነት ደምሒት መን እዮም እዋናዊ ንጥፈታቶም ገደቡ ክሳባበይ እዩ ህዝቢ በየናይ ዓይኒ ጥምቶም ንዝብሉ ሕቶታት ኣብ ዝመለሱሉ ደምሒት መንግስቲ ኤርትራ ንስርዓት ኢትዮጵያ ንምውዳቕ ኢሉ ፖለቲካውን ወተሃደራውን ሓገዛት ዝገብረሎም ዘሎ ምንቅስቓስ ትግራይ እዩ ዝብሉ ዘረባታት ሓሶት ምዃኖም ብምሕባር መንግስቲ ኤርትራ ነዚ ብጓኖት ዝተዓብለለ ምንቅስቓስ ንዘቤታዊ ዕብላለኡ ንምምስካር ጥራይ ይጥቀመሉ ከም ዘሎ ኣቃሊዖም ደምሒት ኣብ ሰፊሕ ከባቢታት ሃገር ኣስፋሕፊሖም ገበርትን ሓደግትን ናብ ምዃን ተቃሪቦም ከም ዘለዉ ወሲኾም ዘተሓሳሰቡ ኣባላት ዓርቢ ሓርነት ኣባላት እቲ ምንቅስቓስ ዝኽፈልዎ መሃያ ዝሓልፍዎ ምቹእ መንበሮ ዝነብሩሉ ቦታ ከምኡውን ዝረኽብዎ ሓለፋ ንማንም ኤርትራዊ ዜጋ ተሓሪምዎ ዘሎ ርኽበት ከም ዝኾነ ብምሕባር እዚ ከዓ መንግስቲ ኤርትራ ኣብዚ ዕሱብ ምንቅስቓስ ዘይተኣደነ ምወላ ይገብር ከም ዘሎ ዘነፅር ምዃኑ ኣረዲዮም መንግስቲ ኤርትራ ድሕሪ ህልቂት ላምፔዱዛ ኣብ ውሽጢ ሃገር ንዝተኸስተ ህዝባዊ ቅርሕንቲ ንምዕፋን ወተሃደራት ደምሒት ተጠቒሙ ኣብ ሓያሎ ከባቢታት ሃገር ግፋታት ከም ዘካየደ ዘዘኻኸሩ ኣባላት ዓርቢ ሓርነት ኣብዚ እዋን እዚ መንግስቲ በዚ ህዝቢ ዘርእዮ ዘሎ ከቢድ ስቕታ ሰጊኡ ስለ ዘሎ እዚ ስቕታ እዚ ኣብ ዝነትጎሉ ደምሒት ከም ቀዳማይ ምርጭኡ ንኽጥቀመሎም ኣብ ተጠንቀቕ ኣቐሚጥዎም ከም ዘሎ ኣገንዚቦም
እቶም ኣባላት ዓርባ ሓርነት ንምንታይ ነዚ ተባዕ ስጉምቲ ብምውሳድ ካብ ውሽጢ ሃገር ኮይኖም ብቴሌፎን እዋናዊ ሓበሬታኦም ክህቡ ተቐሲቦም ንዝብል ሕቶ ኣብ ዝመለሱሉ ህዝቢ ኣበየናይ ኣሸጋሪ ኩነታት ከም ዝርከብ ንኽሕብሩ እዚ መስዋዕቲ ዝክኸፍሉ ከም ዝተገደዱን እዚ ከዓ ንግዕዘይ ስርዓት ኣስመራ ኣብ ውሽጢ ኸርሱ ኮይኖም ዘቃልዑ ጀጋኑ ደለይቲ ለውጢ ከም ዘለዉ ጋህዲ ንምግባር ዝዓለመ ከም ዝኾነን ኣተሓሳሲቦም ኣብ ኤርትራ ዝምዝገብ ዘሎ ከቢድ ሰብኣዊ ግህሰት ጠንቂ ቀጻሊ ፍልሰት ዜጋታት ይኸውን ከም ዘሎ ፍሊት ልእኽቲ ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ጉዳይ ኤርትራ ወይዘሮ ሺላ ኪታሩት ብ29 ጥቅምቲ ንሓፈሻዊ ባይቶ ውድብ ሕቡራት ሃገራት ኣጠንቂቓ እታ ልእኽቲ ኣብ መጠንቀቕታ ብፍላይ ሃገሮም ራሕሪሖም ብዘይ ዝኾነ ውሕስነት ዝስደዱ ናይ ዘለዉ ኤርትራውያን ትሕቲ ዕድመ ቁፅሪ ኣሰካፍ እናኾነ ይኸይድ ከም ዘሎ ብምምልካት ኣህጉራዊ ማሕበረሰብ ብሓፈሻ ውድብ ሕቡራት ሃገራት ከዓ ብፍላይ ኣብዚ ጉዳይ እዚ ሓላፍነታዊ ዕማሙ ከበርኽ ፀዊዓ ኣብ መፋርቕ ናይዛ ንዛዝማ ዘለና ወርሒ ጥቅምቲ ጥራይ 3200 ትሕቲ ዕድመ ዝርከብዎም ኣስታት 4000 ኤርትራውያን ስደተኛታት ማእከላይ ባሕሪ ሰንጢቖም ናብ ዓዲ ጣልያን ከም ዝኣተዉ ዝጠቐሰት ወይዘሮ ኪታሩት ዝምልከቶም ኣካላት ንጠንቂ ዝተርእዮ መሰረታዊ ፍታሕ ንምንዳይ ከምቲ ዝድለ ይሰርሑ ከም ዘየለዉ ወቒሳ ኣብ ምድረ በዳታት ሰሃራ ዝጠፍእ ዘሎ ህይወት ኤርትራውያን ህፃናት ኣብ መዛግብ እንተዝሰፍር ኤርትራውያን ክሳብ ክንደይ ዝኸብድ መከራ ይሓልፉ ከም ዘለዉ ምተነፀረ ነይሩ ዝበለት ፍሊት ልእኽቲ ብፍላይ ኣብ ኢድ ነጋዶ ደቂ ሰብ ዝወድቁ ዘለዉ ኤርትራውያን ትሕቲ ዕድመ ንዝተፈላለዩ ኢሰብኣዊ ግህሰታት ተቓሊዖም ሕርቱም ህይወት ከሕልፉ ይግደዱ ከም ዘለዉ ኣገንዚባ ኤርትራውያን ካብቲ መንግስቶም ዘውርደሎም ዘሎ ዓዛብን መከራን ንኸሃድሙ እዚ ሽግር እዚ የሕልፉ ምህላዎም ክንርዳእ ሰብኣዊ ግዴታ ኣለና ዝበለት ወይዘሮ ሺላ ኪታሩት መንግስቲ ኤርትራ ኣብ ልዕሊ ዜጋታቱ ዘውርዶ ዘሎ ግህሰት መግትኢ ኸይተረኽቦ ፍልሰት ኤርትራውያን ምስናይ ተዛማዲ ሳዕቤናቱ ናብ ዝለዓለ ደረጃ ክብርኽ ከም ዝኾነ ኣተሓሳሲባ ኣብዚ ሒዝናዮ ዘለና ዓመት 2014 ማእከላይ ባሕሪ ሰንጢቖም ናብ ዓዲ ጣልያን ካብ ዝኣተዉ ልዕሊ 100,000 ስደተኛታት እቶም ዝበዝሑ ኤርትራውያን ምዃኖም ዝሓበረት ፍሊት ልእኽቲ ኣብ ዝቐረባ እዋን ምስኣ ኮይኑ ክሰርሕ ብባይቶ ፀጥታ ዝቆመ መርማሪ ኮሚሽን ነዚ ኣብ ውሽጢ ኤርትራ ቀይዲ በቲኹ ዘሎ ሰብኣዊ ግህሰት ኣብ ምጽናዕን ቀጥታዊ ፍታሕ ኣብ ምንዳይን ይሰርሕ ከም ዘሎ ኣረዲኣ ወይዘሮ ሺላ ኪታሩት ኣብ ዝሓለፈ ወርሒ ኣብ ማዕስከራት ስደተኛታት ዓዲ ጣልያን ናይ ስርሓ ዑደት ብምክያድ ካብ ኤርትራውያን ስደተኛታት ቀጥታዊ ሓበሬታ ብዛዕባ ኣብ ሃገሮም ዝካየድ ዘሎ ኩለንትናዊ ሰብኣዊ ግህሰት ከም ዝኣከበትን ርኽበት ሓበሬታ ድማ ናብ ባይቶ ሰብኣዊ መሰላት ውድብ ሕቡራት ሃገራት ከም ዘቕረበትን ይዝከር ኣብ ዝሓለፈ ወርሒ መስከረም 2014 ብባይቶ ሰብኣዊ መሰላት ውድብ ሕቡራት ሃገራት ዝቆመ ኣብ ኤርትራ ንዝካየዱ ግህሰታት ዘጽንዕ መርማሪ ኮሚሽን ንመንግስቲ ኤርትራ ልዑል ስግኣት ፈጢሩ ከም ዘሎ እዮም ጸብጻባት ዝሕብሩ ሃገራዊ መድሕን ኮርፖሬሽንን መንግስትን ንስድራ ቤት ናይቶም ንመደበር ታዕሊም ሳዋ ክወርዱ ብ4 ነሓሴ 2014 ኣብ መንገዲ ከረና ቁርደት ኣብ ከባቢ ጥንቁልሓስ ብሓደጋ መኪና ዝሞቱ 18 መንእሰያት ተምሃሮ ካልኣይ ደረጃ እንዳገርጊስ መሚእቲ ሽሕ ነቕፋ ካሕሳ ከም ዝሃበ መደበር ቴሌቪዥን ኤርትራ ኣብ ናይ 27 ጥቅምቲ 2014 ፈነወኣ ምግላጻ እቲ ስርዓት ኣጋጢምዎ ንዘሎ ህዝባዊ ጽልኢ ንምዝላ ክሳብ ክንደይ ኣብ ምስሉ ፀወታታት ይሃልኽ ከም ዘሎ ዘርኢ ከም ዝኾነ ምንጭታት ድምፂ መድረኽ ኣቃሊሖም ምንጭታትና ኣብ ሓበሬታኦም እቶም ህይወት ዝሰኣኑ ተምሃሮ ንምንታይ ድሕሪ 3 ወርሒ ተዘኪሮም ንምንታይ ሃገራዊ መድሕን ኮርፖሬሽን ንዝኸፍሎ ገንዘብ ሰናይ ተግባር መንግስቲ ንምምሳሉ ተሓቂኑ ሃገራዊ መድሕን ብሕታዊ ብርክታት ብዘለዎም ዜጋታት ዝቆመ ዶ ይኮነን ንዝብሉ ግድላት ብሰፊሑ ድሕሪ ምትንታን እዚ ናይ ካሕሳ መደብ መንግስቲ ነቲ ካብ ህዝቢ ዝመጾ ብድሆታት ንምጥምዛዝ ከይኮነ ከም ዘይተርፍ ኣቃሊዖም ካብን ናብን መደበራት ታዕሊም ኣብ ልዕሊ ዝግዕዙ ተምሃሮን ወተሃደራትን መንእሰያት ቀጻሊ ሓደጋታት መኻይን ክረአን ህይወት ሓያሎ ዜጋታት ክወስድን ምጽንሑ ዘዘኻኸሩ ምንጭታት ድምፂ መድረኽ መንግስቲ ንግዳያት ሓዘኑ ኸርእን ክኽሕስንሲ ይትረፍ ኣብ ማዕከናት ዜና እኳ ነቶም ሓደጋታት ክሕብር ወይ ከርድእ ከም ዘይጸንሐ ኣብሪሆም
ምንጭታትና ኣብ መወዳእታ እዚ ስርዓት ኣስመራ ሓላይ ህዝቡን ምምሳል ብማዕከናት ዜናኡ ገይሩ ዘወዓውዖ ዘሎ ተዋስኦታት ጥንቁላሓስ ምስሉይን ኣብ ባይታን ዘሎ ሓቅታት ዘይምስክርን ከም ዝኾነ ኣገንዚቦም ኣለዉ ንሎሚ ዝተዳለወ ዜና እዚ እዩ ነይሩ ክቡራት ተኸታተልቲ ሓበሬታ ንተኸታተልቲ ድምፂ መድረኽ ብሓፂር ማዕበል ብምኽንያት ምውዳእ እዋን ሓጋይ ፈነወና ብሓፂር ማዕበል ናብ ኤርትራን ከባቢኣን ካብ ሰሙን እዚ ጀሚሩ ናይ ፍሪኩንሲ ወይ መስመር ፈነወ ለውጢ ገይሩ ምህላው ብትሕትና ንሕብረኩም በዚ መሰረት መስመር ፈነወና ብሓፂር ማዕበል ብ11720 ኪሎ ሄርትዝ ወይ ኣብ 25 ሜትር ባንድ ከም ዝርከብ بتحتنا نحبر እዚ ድምፂ መድረኽ ኤርትራውያን እዩ ሰነድ ጸብጻብ መርማሪ ጉጅለ ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ጉዳይ ኤርትራን ሶማልን ካልኣይ ክፋል ኣብ ዝሓለፈ ሰሙን ክቡራት ተኸታተልቲ ንእዋናዊ ሰነድ መርማሪ ጉጅለ ውድብ ሕቡራት ሃገራት ወይ ሞኒቶሪንግ ግሩፕ ኣመልኪትና እቲ ጉጅለ ኣብ ፍልመት ጸብጻቡ ንዘስፈሮ ጽማቕ ትሕዝቶ ዘርዚርና መንባርና ይዝከር ኣብ ናይ ሎሚ ካልኣይ ክፋል ከዓ ንትዕዝብቲ እቲ ጉጅለ ኣብ ፊናንሳዊ ዘይስሩዕነት መንግስቲ ኤርትራን ንኹለንትናዊ ቅጽ ዕማም ናይ ዝጉጅለና ኣመልኪቱ ኣብቲ ሰነድ ተቐሚጡ ዘሎ ሓቅታት ክንርኢ ክንፍትን ኢና ሰናይ ምክትታል መንግስቲ ኤርትራ ዛጊት ንኣቀማምጣና ሰራርዓን ዓመታዊ ባጀት ኣመልኪቱ ዘውፅኦ ወግዓዊ መግለጺታት የለን ንዝተፈላለያ ጽላታት መንግስቲ ዝስላዕ ባጀት ህዝቢ ኣይፈልጦን እዩ እዚ ማላዊ ዘይክፉትነት ከዓ ነቲ ኣብ ውሳኔ ባይቶ ጸጥታ ተነጺሩ ዘሎ ብብይን 19/7 ናይ 2002 ዝፍለጥ መንግስቲ ኤርትራ ካብ ዕድናዊ ንጥፈታትን ካልእን ዝረኽቦ ልዑል መጠን ገንዘብ ኣበየናይ መዓላ ይውዕል ከም ዘሎ ከነጽር ዝግድድ ሕጊ ዝጻባእ ንስራሕ ሞኒቶሪንግ ግሩፕ ኣብዚ ግዜ እዚ ድማ ዝዕንቅጽ ኮይኑ ይርከብ ኣሎ ሞኒቶሪንግ ግሩፕ ዛጊት ክበጽሖ ክኢሉ ብዘሎ መጽናዕታዊ ርድኢት ላዕለዎት ሰብ መዚ ናይቲ ንመንግስቲ ኤርትራ ዝውክል ሰልፊ ህግደፍ ዓመታዊ ብሚልዮናት ዶላር ኣሜሪካ ዝግመት መጠን ገንዘብ ብዘይ ወግዓዊ መንገዲ ኣታዊ ይገብሩ ከም ዘለዉ ኣበየ ቦትኡን ዋሕዚ ምንቅስቓሱን ዘይንጹር ብዝኾነ ሜላ ይኽዝንዎን ይህልኽዎን ምህላዎም ክፈልጥ ክኢሉ ኣሎ ሰልፊ ህግደፍ ሕጋዊ ስሩዕነት ኣብ ዘየማልኡ ቁጠባዊ ንጥፈታት ይሰርሕ ከም ዘሎ ኣብ ውሽጢ ሃገርን ሃገራት ስግር ባሕርን ከዓ ናይ ሓሶት ስምን ውክልናን እናተጠቕመ ሓያሎ ትካላት ኣቆይሙ ብሕታዊ ኣታዊታት ብዘምስል ሜላታት ልዑል መጠን ገንዘብ ብቐጻሊ ኣታዊ ይገብር ከም ዘለውን ሞኒቶሪንግ ግሩፕ ክፈልጥን ክግምግምን ክኢሉ ኣሎ
መንግስቲ ኤርትራ ካብቶም ኣብ ወፃኢ ሃገር ዝርከቡ ዜጋታቱ ዝእክቦ ዘሎ ናይ 200 ግብሪ ብዝተራቐቐን ዝሓየለን መልክዑ ይቕጽሎ ከም ዘሎ ሞኒቶሪንግ ግሩፕ ከረጋግጽ ኪኢሉ ኣሎ። ሞኒቶሪንግ ግሩፕ ካብ በቲ ጉዱድ ግብሪ ዝተሸገሩ ኤርትራውያን ብዝኣከቡ ሓበሬታ መሰረት መንግስቲ ኤርትራ ነዚ ግብሪ እዚ ዘይከፈሉ ዜጋታት ናይ ኢሚግሬሽን ኣገልግሎት ክኸልእ ኣብ ሃገሮም ብኣካልን ብወኪላቶምን ክረኽብዎ ዝደልዩ ማሕበራዊ ኣገልግሎታት ይነፍጎም ከም ዘሎን ተፈሊጡ። መንግስቲ ኤርትራ ካብ ጽላት ዕደና ዝረኽቦ ዘሎ ዘይተዓደነ ኣታዊ ኣብ ምንታይ መዓላ የውፍሮ ከም ዘሎ ሞኒቶሪንግ ግሩፕ ንጹር ስእሊ ኣብ መሓዝ ተጻጊሙ እዩ። እቲ ምንታይ ስርዓተ ምሕደራ ባጀት መንግስቲ ኤርትራ ዝኾነ ኣህጉራዊ መለክዒ ዝተሓረሞ ብምዃኑ እዩ። መንግስቲ ዓመታዊ ዝነድፎ ይኹን ዘጽድቆ ሃገራዊ ባጀት ብዘይምህላው እቲ መንግስቲ ነዚ ዝረኽቦ ዘሎ ልዑል መጠን ገንዘብ ኣብ ወፍሪ ዞባዊ ዘይምርግጋእ ይህልኾ ከይህሉ ልዑል ስክፍታ ሞኒቶሪንግ ግሩፕ እዩ። ሞኒቶሪንግ ግሩፕ ብተወሳኺ ኣብ ልዕልቲ ኣብ መንጎ መንግስቲ ኤርትራን ጅቡትን ኣብ ትሕቲ ተዓዛብነት መንግስቲ ቀጠር ብ6 ሰነ 2010 ዝተበጽሐ ኣጠቓላሊ ስምምዕ ብመንግስቲ ኤርትራ ንተግባራውነቱ ብዝምልከት ዝረኣዩ ዘለዉ ድኻማት ብደቂቕ ኣጽኒዑን ገምጊሙን። ሞኒቶሪንግ ግሩፕ መንግስቲ ኤርትራ ኣብቲ ምስ ጅቡቲ ዝፈረሞ ስምምዕ ብፍላይ ንኣተገባብራ ዓንቀጽ 3 ናይቲ ስምምዕ ብርኡይ ይግህሶን እቲ ስምምዕ ተግባራውነቱ ከይወሓስ ይሰርሕን ከም ዘሎ ክፈልጥ ኪኢሉ። ዓንቀጽ 3 ናይቲ ስምምዕ ንኣተሓሕዛ ምሩኻት ኩናት ዛዕባ ዝገበረ ኮይኑ መንግስቲ ኤርትራ ንኩነታትን ቦታነቶም ኣብ ናይ 2008 ደባዊ ኩናት ምስ ጅቡቲ ዝማረኾም 17 ወተሃደራት ብዝምልከት ንጹርን ቀጻልን ሓበሬታታት ክህብ ዝጽውዕ ዓንቀጽ ድማ እዩ። ሞኒቶሪንግ ግሩፕ ምስ መሪሕነት ቀጠርን ጅቡትን ናይ ቀረባ ዝምድና ካብ ዘለዎም እሙናት ምንጭታቱ ብዝኣከቡ ሓበሬታ ክርዳእ ከም ዝከኣለ መንግስቲ ኤርትራ ንኹነታት እቶም ምሩኻት ወተሃደራት ኣመልኪቱ ዝመጠዎ ንጹር ሓበሬታ ከም ዘየለ ደምዲሙሎ። እዚ ክቢሉ ዝተጠቕሰ ፍሕሽው ሓበሬታ ሞኒቶሪንግ ግሩፕ ኣብ ጉዳይ ኤርትራ ካብ ነሓሴ 24 2013 ክሳብ ፈለማ መዓልትታት ናይ ዝወርሒ ጥቅምቲ 2014 ዛዕባ ሂቡ ዝሰርሓሉ ቅጽ ተልእኮ እዩ። ቅድሚ ናብ ዝርዝራቱ ምምራሕ ዝጉጅለ እዚ ንገደብ ዕማሙን ነዚ ናይ ዝዓመት ሰነድ ጸብጻቡ ንምቕራብ ዝተጠቕመሉ ሜላ ምኽዛን ሓበሬታን ሕጽር ዝበለ መብርሂ ክህብ ኣድላይ ኮይኑ ይስምዖ። እዚ ሞኒቶሪንግ ግሩፕ ቅጽ ዕማሙ ካብቲ ኣብ ሕጥበ ጽሑፍ 13 ውሳኔ 2-6 ናይ ባይቶ ጸጥታ ውድብ ሕቡራት ሃገራት ዝምንጩ ኮይኑ እዚ ዕማም እዚ ኣብ ሕጥበ ጽሑፍ 27 ብይን 2-111 ናይቲ ባይቶ ሰፊሑን ኣብ እዋናውያን ብይናት 2-93 2-114 ናይቲ ባይቶ ተወሳኺ ዕማም ተዋሂብዎን ንዘቤታዊ ኩነታት ኤርትራን ሶማልን ብደቂቕ ክከታተል ማእከል ስርሑ ገይሩ ዝጽዕድ ዘሎ ጉጅለ እዩ። በቶም ኣብ ሕጥበ ጽሑፋት 13-27 ተሰሚሩሎም ዘሎ ቅጽ ዕማም ድማ ሞኒቶሪንግ ግሩፕ ብመንገድቲ ንኹልንትናዊ ስርሑ ዝከታተል ኮሚቲ ጸብጻቡ ናብ ባይቶ ጸጥታ ከቕርብ ግዴትኡ ይስከም። ሞኒቶሪንግ ግሩፕ ወርሓዊ ጸብጻባት እውን ነቲ ዝምእዝኖ ኮሚቲ ከቕርብ ተወሳኺ ግዴታ ይስከም። ሞኒቶሪንግ ግሩፕ ስርሑ ንምስልሳልን ሓበሬታታት ንምምእራርን ናብ ሓያሎ ሃገራት ክገይሽ ቅጽ ዕማሙ ይድርኾ እዩ። ኣብ ሶማል ኣብ ከተማታት ሞቃዲሾ ሃርጌሳን ጋሮዌን ብቐጻሊ ኣትዩ ሓበሬታታት ክእክብ ኪኢሉ እኳ እንተኾነ ኣብ ኤርትራ ኣትዩ ስርሑ ክዓመም ግና ብመንግስቲ ኤርትራ ተዓንቂጹ ይርከብ። ሞኒቶሪንግ ግሩፕ ቀንዲ ቤት ጽሕፈቱ ኣብ ከተማ ናይሮቢ ሃገረ ኬንያ ኮይኑ ስጡማት ዝኾኑ ኣብ ምውህሃድ ምምሕዳር መጓዓዝያ ሰብኣዊ ሓገዝ ማሪታይም ዕጥቅን ስንቅን ዝነጥፉ ክኢላታት ሓቒፉ እዩ ስርሑ ዘካይድ።
إزي دمت مدرخ إرتراويانيو زخبركم سمعتنا أب هاجر جرمن أب قداي سدتنياتات من سره إرتراوي بعلمويا عطو موسيوم سجنا زجبرنا يا كلمة تتكن أربلكم هنا كتكاتاتولنا زخبرك عطو موسيوم سجنا نزح جي إن كايلو زلنا بزعبا سدتنياتاتن شجر سدتن بزملكات كعلامات أي تموكرها نختكافلنا فعدنيا حينكا بمركبكا بسم سمعتنا مسكنكا مجمرتان سمعتنا حصر زبلد حربيت خان تتكافلهم كم مجمرت بوم خانمو موسى مسجنا منيو انتي كيسرح حصر زبلد ثم حربيت خان غرنا كبرها بلينا بزي تموكري بزعبانا يسدتنياتات مسدتنيات مسراحن حتى نخلخ بزحين مسكنك اي غني كم زغلت تايو سني موسى مسجنا دبريو اب ارترا كباب خرن توليده سنتين مبعثاو تمرتنا او شريسه كاو اكتما اسمرا ما كرايت مرتودي ود 10 15 16 بيلنا خدكو خلوكي ناب جرمن نسيه مزنا يحجز له خناتا ولادي كحال نغرينلو ستاخا ان فاريخ كيني دفان وكان الوانتي سدت هيكون قدم هاي كان هاجر كان ملسي مرت ما كرايت لعلوايت مرت زچريسه نابين برسم ساعتو انتي وانت زنبرو له خناታት سبعات مودعتا مالتي سبعات شدشتن تمرتنا بساينس عامتنا يونيفرسيتي كلو نميدا أتناي هاجراون حرنتاون ألسن مستاف بأكل تسليفة مالتين دحري ناي شدش شوعات عمد تخون وان أبرتاو ألسي كاب وتفيه زعبازوكوا دحري معلتنا ويحت حتى سلزولو داربو له خيلت أجر جرمن دجنا 5 خوينا أتيو قدم كم تمهارين يربع عليه قد في يزوج كون دجنا تمدي سي 5 أتيو مالتين تمرتي ناي يونيفرسيتي عاسيه بماستريت تمرنا مالتي دحريو أبزي ناي سرح علم تقافيلي سرح له مجمرتا سرع زحفون أبيت مخري ناي سبعو محبر كاريتاس مالتا فيلد دركبيو إذا بيت مخري بحرف الشاطئ أخلها بزوح الاستراد زحازو خوينو حدا هاتنا تجنفر كأني نسدتنياتات ناي سدتنياتات مخربيتي أبت مجمرتا نزل كام مجمرتا أنا دارقا أبز حجبس حوزل درجة نخبسح تحبابيرا مالتي أبت وانا سجمرا كله صراح أنا نبيني ميري حجب ساعات زي يتناي بيت صحفة أما خري ناي سدتنياتات عسرتي قومت استراحتنياتات هم عسرتي أب بزياونا تخفلوا بصرحون دارقا سلاسة بزخونو خاني انتايتو بناي كبر استراحتنياتات قوينهم تحاقادس قوينهم بصرحون لو مالتي لنزي بيت صحفة زي أنا يمرحو يعالي مالتي سلاسة قولوا لهم مرحوية زي خلاص غير أو حراي مجمع زواني يكون سب كم زخ مخانو يح تموكرون قعزة تاريخهم زلوا بوزح زانتا هلوا خلندي هذا معلتي أصبح بيلنا نموز نخون زا حجة تنكفى بالكياز لها عرستي نجرمن مجمع خم تمهراي دحراي كأني كم سدتني وين كاخل تجزي مسي خيال لها أما دحريو خاني مسدتني ثلاثة بزرها بتكال تسرح كم زلها حبير كان لها تكالكم من سدتنياتات انتي يزقبروا له انتي يسرح بتصمو زباله من قدي استكال زي من سدتنياتات بخمير رهب انتي يقبر انتي كيحجزهم انتي يثروا بحفشا اخلى خب جرمن من قستاو تكالالو بسبب محبرات زكاية تكالال ايتي بسبب محبرات زكاية تكالا زيوم ناي بكاتولي خاو وغن بناي ኢቫንጌሊካል ቸርች በተሓደ ወገንን ኣብ ርሲኡ ኸኣኒ ኣብ ሃይማኖት ዘይተመርኮሰ ሳልሳይ ጨንፈር ዘለዎ እዚ ኩሉ ከምዚ ናይ ጀርመን ውሽጣዊ ሕግና መሓድራ ዘለዎ
توكالي نايت منغست خوينو زسرحو مالتي بتاعتغبار اكل راح يتسبعوا المحبرات زقونا زلوان بن اتت متحبار تجنزب كاب ناي منغست دمس يبزح اذا تكالانا زلو هو حجي بحفشانو كله ناب جرمن تسديد دمس بصراحه بوتا تخلابيتو بفاميلي متحبار كمزناي حجن ريادنا بسدتكم نزي كله حفشا ابز هاجر كميجر كاخ نبر كم تخيل بز حزب زي تواساسيب كا ابصراح عالم ابتنط عالم ابتكالترال ابت بوليتيكال اب كله حالير كاخ ميجر كاخ نبر كم تخيل نمتحبار يزو قزمي اي مخار صراحه يزلو توسخ خاليتات فلوتيو اب ماي قوق متحبار كلهم كوتاس نزنا انتجريشن قدام التحنفاس حالير كمان سلام كان بز زنبار نخبر تقولوا بزح تنفرات سلازلو أبتفعل الوضع خاني يسرح مالك يتحرر. حراي. أبز قرب أجزاء وزحات إيرترايان نبهاجر جرمن بسدت آتيهم كم زلوا صبات ودو حورات هاجرات يهنيسي أرجلي سلمه كما يتوح سدت. أبز حجز لنا يهمات. زبنزح ناب جرمن زعتو زلوا سدتنيا. أقدم درجة تسوري زركب زم نايسيريا بدحريهم كابز خبابي سوريا إيران حاوز كامالتي دحريهم سرعوا أبقى أي مسمر زلوا زم ناي مبرع أو دبوب ناي أوروبا زلوا مع سيربيا ماسودونيا جنبنا أخذ كهاجرات مالتي أبسط ساي تسوريهم زلوا بزعمة زمالتي إيرتراوياني كسب زحلف عامد كل تشحن عسرت سلستن إيرتراويان أبنزبال عسرت حموشتين ميهم حدشتي عقبا زحاتو كل تشحن عسرت سلستن مئتن سسان حموشتين ميهم أبزافرك عامد ناي كل تشحن عسرت ربعتن طريقة خلها كسب سنة حامل ناي زعامة زي لجرمن حموش تشحن تجعتن 4 جعتن بريسايزلي بتشبتي أب حجر جيرمن عقبة حتيتو مالو. اتزلع على زنحاتة أكل زم نايسريا مالتيو لأن عسرتو شدش تشح. دحريهم زي ناسربيا عسرت حدا شحن شو منتميتن نا إرتراخاء حمش تشحن شعتن ميتن 4 شعتن حتيتو مالتيو. تبستنا إذا حلف عامد كتير الله هذا حتيتو سماين مريتني. فابنا عسرت حمش درجة أبسال سايد الرجال سدتني عطات بس يحلون عاد جيرمن راح. هو من البات مستي ناي سدتني عطات مرجع ويكأنا إيرتراي ناي سدتني عطات تقبل نتيلهم زحسبوه كهاجرنا بهاجر كفالة الخون بحافش أوجن زان إشتي هاجر 3-4 مليون زبز بهاجر أب عالم تازبوز حسدتني عطات كم التفري أب تصابناي ودو حورات هاجر سدتني عطات وانت مزجيب الله. أب جرمن كم زبل كاولو معمتنا الباز بوزحو آتيهم كونو خوليم أب كالوت هاجرات بعال نروي شودن كالوتن ببعموتو خاز بزحو قصري عطون يرم زم نجرمن زاتو إيرترايان سدتنياتات بأكال كترخبو من كلها انتاي يبلو انتاي يو مغنيات مسدد يوم كما يترخبو كام نبسوات كيف سبت سمعو زانتا زمن سيات ناي حجز سدو زلو زهبو مغنياتات بزوحيو بتقند نجار أتوكل كطريقة الله كبر شو خلوا قنتايو يتجدب زي يقولوا هاجراو وقولوا زفلت جدب زي مهلاو تقدم يكسر عكله يتجدب زي مهلاو ترى زي كونا أني سبعة مسألات سبيلاو مسألات زي حلول هوتك بعد خاف مرحلة زي تخيل وتعدراوي كيدي هوتك تونينو السخانة يبعد خا مدبا وسكيكا تنقاسقاسلو زي تخيل هوتك مرحلة زي تخيل مقالو مستي مسؤول أساسي رزقي قطباوي تمهرتاوي سنحاو زبالة نقرأ كاب عالم تفري خاناي من بعد حاوس مأسرتي كويني يوم زقصو إذا خاء أب حدوثن أوان جميرنا حدوثن أوان زود انت زخون تسركز انك عن تخالة مجمرتون موداتون سلزي فلتك نزنا جرزي ددي فمون نخلوصو هيوتهم بعلمكم الحلو زخولو بايتا يوم زنادي زلو كومو سلزخونا خام نتي
نتي هاجر قديفنا ينخيز لنا زودو برح هاجر سألينا ساين وصيني نازلنا هاجر رحنا أنا أجدل ناي نفسنا خن مرح سلزخل أنا قديفنا ينخيز لنا يمزولو فمين أخطري أخلها إذا سو أبتي نفسه وكف سبع قالان أنا ناتلو أنا يكدب دخلتلكم سو كم سو ما تقدري أخلها حاجة مثل ناي نفسها بعد خنا من محلا زي مهلاو إذا كنا تعرف أنا وصل وزيد راح زي كونس ماشي مرتا كل وخلو ودعتها أصل زي بلو إذا زخاء نفسه وكف حنقول نايت من إسي سلزقاته موسى سلزقانا خابزي قدي فيو خيدي إيش بلك زمن سيازياتهم قعزو سدتهم أزي مريريو بتعم سهران بحرن مقعستهم نقبرو زقاتوهم نزي هو تزي قلو ويكان نزي بدوهات زي صغرو ويكا أخغط مو زدف نجرس معرخ ندي تنكور سلزخون ايتب عند زلو عالوات كمزي أقدم بلا كمزي زغربو إذا زي حفرات سنة حقو انتايوتي مدمدم تازلوس حوازلو قدمي خابت حاجة مقدافهم إذا ما تشاركش ناس اللي زي بلوس أنا سناتي من قدس كراكب علمني نيشتن شراناي أسفا انت زولو نزسوقون تزي إنا فلتنا عيما أتنا يوميم يتي كم هيوت وبسبب كنكاس كتمهار كتسرح نبرد كتقبر حدار كتقبر كتولد كتزمت بتقناتات ندح زي فلت الكوينو أبزع عالمنا أنا من تيالو خيلكا أب حدا مدمدم تاتبسح ومسارات كأني زي فقودم كله كبدخ حاسيبك هم يمزقلتوه فقط زي بالكامل لها أما نقدون تتحيسكا ويك تأسر ويك بشنت خلنا فلتك خلها ساعة كنديو نزل جرس يتشكنكم كيلو الكات حتى مكلها تسفان دحر زينيو بتاع تسفان عليهم دير كيالها كابز تفلي كم جينا أفتزبس أحبوتا كالا هاجر كيدي تدابس إحياس تسفا جيرن يوتيك ملحقي إلي يزبدين أنا حيل زهبنا نزل جرس خانة كنكسو كنبدوه تسفا هاي قرطنا حن كين تزربنا يا بوتا تسفا سلازقرصنا تا تسفانا نابدغ سلازنبرنا يا إينات حيل تسكمونا بزخص حنا خيلي يمزول اوكي حراي ازوم حجي زغلو غعزو توقعيزوم شجرن مكران سجيروم اب هاجر جرمن ابزلخايو هاجر زاتو ኤርትራን ስደተኛታት ከመይ ሁነታቶም መንግስት ጀርመን ከመይ ይዝዑዞም አታሐዘኡ ከመይ ኣብ ስደተኛታት ፖሊስ እንታይ ይመስል እስከ ብዛዕባው ንገረና ፖሊስ ናይ ጀርመን ኣብ ስደተኛታት በቲ ሕግ መሰረት ክትሪኦ ከለኻ ኣብ ናቶም ቋም ሰፈሬ ቋም ቁጥር 16 ከም ዝብሎ ማለት እዩ ፖለቲካዊ ብፖለቲካ التخالبتسد عقبة حسد مثل علوه إزمن بس مثلا تزخ أي كله تبدحريز وحقتها أو تمركزي أبناء جرمن عقبة زحتة وبوليتيكا أنت لا أبس أدم عتيقة أبمس أودي عتيقة مو مثلا كأي تفرد جواهرك حج بحث شاطرين أخلها بتزامادي أب جرمن سدتنيات بصبوري حازي خاطب التخيل بتزامادي تزامادي قبل كلهم تاي مالتيو مسناي مع الهنغري مسناي مع الجريك مسناي مع السبين مسناي مع الطليان هو هذا كله مالتيو مسناي مع السويدن مسناي مع الدنمارك زين سمين حاجات اسكندنافيا هو هذا كله يعني كاو ناي جيرمن يحمق مالتيو بحافه شخص ياخذ لحاله اب جيرمن مثل ناي ودسن حلوم اب ገለገለገለሎ صبت زخونه ነገር اب ناي جيرمن هجي أتذكر خي أتنا أخطريها خلها أبجرمن عقبة تمرميركا عقبة وهاب بجاملة عقبة وهاب نجارية بوخ أي ترويح مسرح زوسد أبزنت بناي مقبلا زي مقبلا يتحفش أو هنا تعرفنا أي تهاجر تتناول كسد تخافنا زقربون السوق زعرات زقات ومخنا تاتيو أو سانية بالسح نازخ أي تمرمرة بجاملة كم سوها نحرقينهم كم زم نايلك ليبيا مالتي خندز أقول سبعة كم زخنا نسينا حجين خاب إرتران أمنت كاب مالتا أمسي يوم ليرو تحالف مخلطة عمد ميتو زخونو أبزخ على عيزم عمد كأني ميتو زخونو أمسي يوم ليرو كلتا ميتو زخونو خاب مالتا نابز عد زرتوهم إرتراويان سومالاويان عنو إذا حجي بزي بلي راح هالوقت هاجرات لتقبلهم حيزهم ممدو موسيهم مالتي
اتخالي بولك بزعاد زعات وقت تمرميري اتي عقبات كسابتي مثلنا عقبات وحابة كاقل ترز بلا حقتات اللو زي سبعة ومسلون اللو بس انتاي مالتي حجي اب حدا بوتا مستوسنكا حابو تنقاس عصف قادي بالكا سعناتك وساني بلس تخاز وسن تحصيلكا ابزو خلابي خاصنكر مالتي كاب حدا وراجا ناي جرمن ناي حدا جرمن بوتا ناي جرمن كتكاي تخونكاو منقاسقاس ورقت كلو كانو كاب حدا من محدان نايتي ذات خيابتنا كالك تكونون حصول مثلكا حقيقة راح خاطنقاسقاس تخيلبر اب حدا تكاينات ممرات ناي تنورو بوتاون يله مستقبلو خايخا ممرات ناي بوتا زلاكا استقبلو كل مسلكا لك كمود جرمن اب سيفل حقتك ملو مسلك كمود جرمن عليك استقبلو خاطر كساب استقبلو خاطر انت فعلاني ناي محبراوي نبرا تمرحلو حق انو لكم وخاني اذا ناي منكس اسكم زخبلكات صراحكون ناتو حق له سلازي اب جرمن ناي بحق حق زخبر حزبي حق زخبر سرعات يخال كومو سلازخونه تحجز واسات كساعه مچنش تاعي زتكبر مالتي ابطيان حج حدا غزي قمت نيري ابطيان حد بوليسيا من قدرو كيبوبا مقمت فقاد ديبلكا تاورقت يبو كي غدافا زحاب لي زيفانو وكا اب جرمن قد ندحن صحاب زي فقاد رقيبوكا تخيل بيت ما سرتي يوزدكا مخنياتو حقنا جرمن كومو سلز سوقي ورقت يبو ايفانو وكا سلازي اب جرمن كل ساعه بحق يزنقاسقاس بحق سلازنقاسقاس كاني جل جبنا كابرسي كم زحج خرز الرجل الصنحب زحلفه ثلاثة سومنا بيلو أبحده سدتني أخذ تقوموا وتومار دياتات أبرس سدتني أخذ جبز لسبصمو حجب صمت مرميرا أبيت فرضقاتو خرب قناعته مثل ودسك ولاتي ناس سدتني أبو تار أهلهم بر كتنكفي كله تقول يكون من كتي لذا جبل الزفنة أخاني أبيت فرضقات ولا جرمناه بس كان نزل عليك هذا الخار استي أسفح بالله منياتو كم أبنتي هارب كيامو تأبنت ترح وينا هي تحلفسي أنت إيجات إيمو سمعينا سلذي فلتا أنا ونسلذي تختاتلكوا أنت إيجات إيمو بجرمن توم واردياتات ويكا حلوتينا بتم عسكرات أبفرد رصاب زغربو أبزي وانز جرمن كندس أخلو سدتني أغاتي موصر عيدو أي حسنة كمزينا إستاتيكسي كمزارو ولك سارحنا كساب زحالة فعامت كساب سوساشح يوم أب جرمن أكيو حجيكن أكل تبي تشحن كمان أب جرمن حكف أب حدا سنترال بوتا مثل ساعة كم زخون يخون بوتا ناي جرمن حتيت كا كمبيوتر عنده أو كمبيوتر سمكاي واحد مالتي إتو كمبيوتر شلو نعملو جرمن حدا برسنتج عقرار عنده ما على هاي زرقة حكا مالتي إذا كلن بصفحات بوتان تقماتون وتوطن نايتن كتماتات درائي تبرأتي ستاتيستيك تواتس بو مسارات كأخانا كله توزع مالتنا كله تبع عراجر نازخ كلن تن كومينة تن كتماتاتن تن أوراجاتاتن أي تقربالو سلازي تقربالو أو خمسي ابتنتبي سلازي تقربالو حجز أكل مدلوات نيجازا أي تقبرن مغنياتو مستسراشح كتدارك سني حقا قلتني يتشز عاكل سدكو مسأكا خلو إذا هندبت كوينو وانا قدمي يزربول انت نبرا هندبت كوينو ونزبسحا اتن كتماتاتنا جرمن مالتي بز مسألة الزحجي بوهوسوس زا أخلو سراحتنياتاتنا منبسط سلازي ترهبو ن private institutions تواهبوان مالتي توم سدتنياتات ገንዘብ እናተኸፍሉ ከቀምጥዎም እትመናባብሩ ቦታ ገብሮም ማለት እዩ እዚኦም ከምዛ አመሰላ ሓንቲ ኦርጋናይዜሽን ሕጅ ጀርመን ነዚ ነገር ዝሓላፍነት ምስተዋህባ ማለት እዩ እቶም ንሳ ዝኸተበቶም ንሳ ሰብ ሰራሕተኛ ዝቆፀረቶ እቶም ስደተኛታት ከም ሰከንድ ሰርት ክላስ ገይሮም ስለዝረኣይዎም ማለት እዩ ኣብ ርእሲኦም ገበን ፈሲሉ ዲስፕሊን አጉዲልካ ተባሂሎም ቀጥቂጦም ማለት እዩ ሃሪሞም ሓደ ካብኣቶም ክህረም ከሎና ሓደ ቪድዮ ቀዲሑ አውፅይዎ ብኡ መሰረት ሕጂ ዚኣቶም تا ኢንስቲትዩሽን ነዚ ነገር ስትገብር ነበረ ሕጂ ካብቲ ስራሕቲ ተሰጉላ ያለት መንግስቲ እቶም ከምኡ ዝፈፀሙና ኣካላት ማለት እዩ ሳብ ወፂራቶም ዝነበረት ከዓ ኣብ ተኸሲሶም ኣብ ፍርዲ ክቐርቡ እዮም ማለት እዩ زخبركم سمعتنا إذا تكاتلوا تصنعكم قدامي كفال قال محتتي نيرو كالاي كفال ابز مدبنا كقطليو سناي مسكلنا
عابت ميات زيتللو مسعاسات بحري زعللو ربي ما نبي صدام النبلو سلل كل سنة باز مسلو قولي لك سميعون للحق بحري عبد السالك عسرو كخون مزحري ويزحسم بزيتي لقري كبرتنا حسيرو من بارك وين صعري كبرتنا حسيرو من بارك وين صعري قدينا مرق زي قلنا زينات زدني بحيني حمتنا سلام زريقو بكاز فلر أي حت زحري كبولنا أجزي يركانا مر عدداتك عزي يركانا مر عدداتك عزي يركانا مر عدداتك عزي يركانا برعادر عزيز يركانا برعادر عزيز يركانا برعادر عزيز ازي دمت مدرخ إرتراويان يوم زين عنه كبرات خطاتلتي فلما رأستاتو أوشت هاجر زنتفو أبالات عرب حرنت مس مدب من سياد دمت مدرخ قال محتتا كايدم أب إرتراز مزجب زلو كبيت سبع أو جهست تنقص على فلسة زيجاتات يخون كم زلو فليت الاختود بحوارات هاجرات أب كداي إرترا ويزرو شيلا كيترو ساتنقع منجستي إرترا أجد إمو زلو هزباوت الإنمزلا أب مسلويت أو تعتاتي هالخ كم زلو تحبيرهم زينا بزرزر أبوشت هاجر بحافشة أب كتماس مراخة بفلاي ديمقراطية ولوت إن من قاس نتفوز اللو جاكانو أبالات عرب حرنت بقد تتعاقب بسمرا مسمرب من إسيات دمت مدرخ على محتتا كايدم إذا بمتحبار مدب من إسيات دمت مدرخن كالوت إرتراويان وصاتنياتاتن غازيتنياتات نقوانا وكنتات هاجر عمل كيتوز تخيدي ناي تليفون على محتت أم نايت مال حاموس 3 كمتي كلتشان 14 فنو دمت مدرخ مدب من إسيات قدام يكفالو تقالي حلو اتم سمومن كانو امن وحسنتهم تبهيلو زتغيري ابالات عرب حرنت اوشت اسمران زلو كنتات زعبا غيرو نزقربلهم حتوتات نصور ملسم مهاب العل ابركتهم كم زمسكرو زملكتو ابتي حتون ملسن زتساتفو غازيطنياتات ملا هاجر اب كبيت صتاون محبره قطباون صقتي كم تركب كاب ملستات نايتهم ابالات عرب حرنت كردو خمس خالو اغنزيبهم أبالات عرب حرنت نتي أب كبابيتات أسمرا زرق زلو تصتاوي سقاتن زعرق زلو قطر وتهدرات ديمقراطيا ومنقسقاس حزب تግራይን مبرهخ هبوب استحاتتلو نبار ختم أسمرا أب لعل سقتا هاليو كم اون انبيتاو أب لعلة منقست تصويعو زلو حدش تعليم حزباو سراويت أتريرو خمزلو بمملكات زي أب كبابيتات أسمرا زرق زلو نطف منقسقاسات وتهدرات دمحيت نزم بيتازي نمقصاي بمنقست زقبر زلو مقررابات كم زخوني أبريهم أبالات عرب حرنت وسيخم هزبي قدم حجري وزي فلت حجرة مسرة أو طلبات هيوتن أقلقلوتن كوينو نهالوي عدمي لحمسة زخونو زيقاتات نتي أب حماء كونتات زركب سدرا بيتهم رحريحهم أب متحت ناب زركب مدبرات تعليم كوردو مئزاز زي حلافنتا وخمس خونة دحر مقلات انبيتا أبالات هزباو سراويت زخونة حيلي كقوط يو خمزي كوني أسمي رمولو
ኣብ ከተማ ዝርከቡ ኣቦታት ደቆም ትምህርቲ ኣብ ዝጅምርሉ ዓመታዊ ስድራቤታዊ ንጥፈታቶም ኣሃዱ ኢሎም ኣብ ዝምድብሉን እዋን በቲ ሓደ ኣብ ገጠራት ዝርከቡ ኣቦታት እውን ነቲ ናይ ሎም ዓመት ስቡሕ ክራማት መጥዩሎም ዘሎ ሰፊሕ ምህርቲ ዓጺዶም ኣብ ቆፎኦም ከይከዘኑ ከዓ በቲ ካልእ ብቶሎ ናብ መደበራት ታዕሊም ውረዱ ክትብሎም ዘይሓላፍነታውን ርኡይ ንዕቐትን ምዃኑ ቁጥዕኦም ዝገለጹ ኣባላት ዓርቢ ሓርነት መንግስቲ ነዚ ህዝቢ ኤርትራ ፈሊምዎ ዘሎ ዘይጎነፃዊ ተቃውሞ ንምንብርካኽ ዝተፈላለዩ ከይሲ ሓሳባት ይኣልም ከም ዘሎ ኣቃሊዖም እቶም ኣባላት ዓርቢ ሓርነት ደምሒት መን እዮም እዋናዊ ንጥፈታቶም ገደቡ ክሳባበይ እዩ ህዝቢ በየናይ ዓይኒ ጥምቶም ንዝብሉ ሕቶታት ኣብ ዝመለሱሉ ደምሒት መንግስቲ ኤርትራን ስርዓት ኢትዮጵያ ንምውዳቕ ኢሉ ፖለቲካውን ወተሃደራውን ሓገዛት ዝገብረሎም ዘሎ ምንቅስቃስ ትግራይ እዩ ዝብሉ ዘረባታት ሓሶት ምዃኖም ብምሕባር መንግስቲ ኤርትራ ነዚ ብጓኖት ዝተዓብለለ ምንቅስቃስ ንዘቤታዊ ዕብላለኡ ንምምስካር ጥራይ ይጥቀመሉ ከም ዘሎ ኣቃሊዖም ደምሒት ኣብ ሰፊሕ ከባቢታት ሃገር ኣስፋሕፊሖም ገበርትን ሓደግትን ናብ ምዃን ተቃሪቦም ከም ዘለዉ ወሲኾም ዘተሓሳሰቡ ኣባላት ዓርቢ ሓርነት ኣባላት እቲ ምንቅስቃስ ዝኽፈልዎ መሃያ ዝሓልፍዎ ምቹእ መንብሮ ዝነብሩሉ ቦታ ከምኡውን ዝረኽብዎ ሓለፋ ንማንም ኤርትራዊ ዜጋ ተሓሪምዎ ዘሎ ርኽበት ከም ዝኾነ ብምሕባር እዚ ከዓ መንግስቲ ኤርትራ ኣብዚ ዕሱብ ምንቅስቃስ ዘይተኣደነ ምወላ ይገብር ከም ዘሎ ዘነፅር ምዃኑ ኣረድዮም መንግስቲ ኤርትራ ድሕሪ ህልቂት ላምፔዱዛ ኣብ ውሽጢ ሃገር ንዝተኸስተ ህዝባዊ ቅርሕንቲ ንምዕፋን ወተሃደራት ደምሒት ተጠቒሙ ኣብ ሓያሎ ከባቢታት ሃገር ግፋታት ከም ዘካየደ ዘዘኻኸሩ ኣባላት ዓርቢ ሓርነት ኣብዚ እዋን እዚ መንግስቲ በዚ ህዝቢ ዘርእዮ ዘሎ ከቢድ ስቕታ ሰጊኡ ስለ ዘሎ እዚ ስቕታ እዚ ኣብ ዝነትጎሉ ደምሒት ከም ቀዳማይ ምርጭኡ ንኽጥቀመሎም ኣብ ተጠንቀቕ ኣቐሚጥዎም ከም ዘሎ ኣገንዚቦም እቶም ኣባላት ዓርቢ ሓርነት ንምንታይ ነዚ ተባዕ ስጉምቲ ብምውሳድ ካብ ውሽጢ ሃገር ኮይኖም ብቴሌፎን እዋናዊ ሓበሬታኦም ክህቡ ተቐሲቦም ንዝብል ሕቶ ኣብ ዝመለሱሉ ህዝቢ ኣበየናይ ኣሸጋሪ ኩነታት ከም ዝርከብ ንኽሕብሩ እዚ መስዋዕቲ ዝክኸፍሉ ከም ዝተገደዱን እዚ ከዓ ንግዕዘይ ስርዓት ኣስመራ ኣብ ውሽጢ ኸርሱ ኮይኖም ዘቃልዑ ጀጋኑ ደለይቲ ለውጢ ከም ዘለዉ ጋህዲ ንምግባር ዝዓለመ ከም ዝኾነን ኣተሓሳሲቦም ኣብ ኤርትራ ዝምዝገብ ዘሎ ከቢድ ሰብኣዊ ግህሰት ጠንቂ ቀጻሊ ፍልሰት ዜጋታት ይኸውን ከም ዘሎ ፍሊት ልእኽቲ ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ጉዳይ ኤርትራ ወይዘሮ ሺላ ኪተሩት ብ29 ጥቅምቲ ንሓፈሻዊ ባይቶ ውድብ ሕቡራት ሃገራት ኣጠንቂቓ እታ ልእኽቲ ኣብ መጠንቀቕታ ብፍላይ ሃገሮም ራሕሪሖም ብዘይ ዝኾነ ውሕስነት ዝስደዱ ናይ ዘለዉ ኤርትራውያን ትሕቲ ዕድመ ቁፅሪ ኣሰካፍ እናኾነ ይኸይድ ከም ዘሎ ብምምልካት ኣህጉራዊ ማሕበረሰብ ብሓፈሻ ውድብ ሕቡራት ሃገራት ከዓ ብፍላይ ኣብዚ ጉዳይ እዚ ሓላፍነታዊ ዕማሙ ከበርኽ ፀዊዓ ኣብ መፋረቕ ናይዛ ንዛዝማ ዘለና ወርሒ ጥቅምቲ ጥራይ 3200 ትሕቲ ዕድመ ዝርከብዎም ኣስታት 4000 ኤርትራውያን ስደተኛታት ማእከላይ ባሕሪ ሰንጢቖም ናብ ዓዲ ጣልያን ከም ዝኣተዉ ዝጠቐሰት ወይዘሮ ኪተሩት ዝምልከቶም ኣካላት ንጠንቂ ዝተርእዮ መሰረታዊ ፍታሕ ንምንዳይ ከምቲ ዝድለ ይሰርሑ ከም ዘየለዉ ወቂሳ ኣብ ምድረ በዳታት ሰሃራ ዝጠፍእ ዘሎ ህይወት ኤርትራውያን ህፃናት ኣብ መዛግብ እንተዝሰፍር ኤርትራውያን ክሳብ ክንደይ ዝኸብድ መከራ ይሓልፉ ከም ዘለዉ ምተነፀረ ነይሩ ዝበለት ፍሊት ልእኽቲ ብፍላይ ኣብ ኢድ ነጋዶ ደቂ ሰብ ዝወድቁ ዘለዉ ኤርትራውያን ትሕቲ ዕድመ ንዝተፈላለዩ ኢሰብኣዊ ግህሰታት ተቃሊዖም ሕርቱም ህይወት ከሕልፉ ይግደዱ ከም ዘለዉ ኣገንዚባ ኤርትራውያን ካብቲ መንግስቶም ዘውርደሎም ዘሎ ዓዛብን መከራን ንኸሃድሙ እዚ ሽግር እዚ የሕልፉ ምህላዎም ክንርዳእ ሰብኣዊ ግዴታ ኣለና ዝበለት ወይዘሮ ሺላ ኪተሩት መንግስቲ ኤርትራ ኣብ ልዕሊ ዜጋታቱ ዘውርዶ ዘሎ ግህሰት መግትኢ ከይተረኽቦ ፍልሰት ኤርትራውያን ምስናይ ተዛማዲ ሳዕቤናቱ ናብ ዝለዓለ ደረጃ ክብርኽ ከም ዝኾነ ኣተሓሳሲባ ኣብዚ ሒዝናዮ ዘለና ዓመት 2014 ማእከላይ ባሕሪ ሰንጢቖም ናብ ዓዲ ጣልያን ካብ ዝኣተዉ ልዕሊ 100,000 ስደተኛታት እቶም ዝበዝሑ ኤርትራውያን ምዃኖም ዝሓበረት ፍሊት ልእኽቲ ኣብ ዝቐረባ እዋን ምስኣ ኮይኑ ክሰርሕ ብባይቶ ፀጥታ ዝቆመ መርማሪ ኮሚሽን ነዚ ኣብ ውሽጢ ኤርትራ ቀይዲ በቲኹ ዘሎ ሰብኣዊ ግህሰት ኣብ ምጽናዕን ቀጥታዊ ፍታሕ ኣብ ምንዳይን ይሰርሕ ከም ዘሎ ኣረዲኣ
ወይዘሮ ሺላ ኪታሩት ኣብ ዝሓለፈ ወርሒ ኣብ ማዕስከራት ስደተኛታት ዓዲ ጣልያን ናይ ስርሓ ዑደት ብምክያድ ካብ ኤርትራውያን ስደተኛታት ቀጥታዊ ሓበሬታ ብዛዕባ ኣብ ሃገሮም ዝካየድ ዘሎ ኩለንትናዊ ሰብኣዊ ግህሰት ከም ዝኣከበትን ርኽበት ሓበሬታ ድማ ናብ ባይቶ ሰብኣዊ መሰላት ውድብ ሕቡራት ሃገራት ከም ዘቕረበትን ይዝከር ኣብ ዝሓለፈ ወርሒ መስከረም 2014 ብባይቶ ሰብኣዊ መሰላት ውድብ ሕቡራት ሃገራት ዝቆመ ኣብ ኤርትራ ንዝካየዱ ግህሰታት ዘጽንዕ መርማሪ ኮሚሽን ንመንግስቲ ኤርትራ ልዑል ስግኣት ፈጢሩ ከም ዘሎ እዮም ጸብጻባት ዝሕብሩ ሃገራዊ መድሕን ኮርፖሬሽንን መንግስትን ንስድራ ቤት ናይቶም ንመደበር ታዕሊም ሳዋ ክወርዱ ብ4 ነሓሴ 2014 ኣብ መንገዲ ከረና ቁርደት ኣብ ከባቢ ጥንቁልሓስ ብሓደጋ መኪና ዝሞቱ 18 መንእሰያት ተማሃሮ ካልኣይ ደረጃ እንዳገርጊስ መሚእቲ ሽሕ ናቕፋ ካሕሳ ከም ዝሃበ መደበር ቴሌቪዥን ኤርትራ ኣብ ናይ 27 ጥቅምቲ 2014 ፈነወኣ ምግላጻ እቲ ስርዓት ኣጋጢምዎን ዘሎ ህዝባዊ ጽልኢ ንምዝላ ክሳብ ክንደይ ኣብ ምስሉ ጸወታታት ይሃልኽ ከም ዘሎ ዘርኢ ከም ዝኾነ ምንጭታት ድምፂ መድረኽ ኣቃሊሖም ምንጭታትና ኣብ ሓበሬታኦም እቶም ህይወት ዝሰኣኑ ተማሃሮ ንምንታይ ድሕሪ 3 ወርሒ ተዘኪሮም ንምንታይ ሃገራዊ መድሕን ኮርፖሬሽን ንዝኸፍሎ ገንዘብ ሰናይ ተግባር መንግስቲ ንምምሳሉ ተሓቂኑ ሃገራዊ መድሕን ብሕታዊ ብርክታት ብዘለዎም ዜጋታት ዝቆመ ይኮነን ንዝብሉ ግድላት ብሰፊሑ ድሕሪ ምትንታን እዚ ናይ ካሕሳ መደብ መንግስቲ ነቲ ካብ ህዝቢ ዝመጾ ብድሆታት ንምጥምዛዝ ከይኮነ ከም ዘይተርፍ ኣቃሊዖም ካብን ናብን መደበራት ታዕሊም ኣብ ልዕሊ ዝግዕዙ ተማሃሮን ወተሃደራትን መንእሰያት ቀጻሊ ሓደጋታት መኻይን ክረአን ህይወት ሓያሎ ዜጋታት ክወስድን ምጽንሑ ዘዘኻኸሩ ምንጭታት ድምፂ መድረኽ መንግስቲ ንግዳያት ሓዘኑ ኸርእን ክኸሕስን ይትረፍ ኣብ ማዕከናት ዜና እኳ ነቶም ሓደጋታት ክሕብር ወይ ከርድእ ከም ዘይጸንሐ ኣብሪሆም ምንጭታትና ኣብ መወዳእታ እዚ ስርዓት ኣስመራ ሓላይ ህዝቡ ንምምሳል ብማዕከናት ዜናኡ ገይሩ ዘወዓውዖ ዘሎ ተዋስኦታት ጥንቁልሓስ ምስሉይን ኣብ ባይታ ንዘሎ ሓቅታት ዘይምስክርን ከም ዝኾነ ኣገንዚቦም ኣለዉ እዚ ድምፂ መድረኽ ኤርትራውያን እዩ كبرات سمعتنا مكتالكم دامسكنا عبزي كنسانا بتكم عبز متزق مسكالة حستو خساب نملسكم كا سناي كناي